میرے سڄݨ مل کے آکھو چا ذرا سبحان اللہ۔ کائنات دا نبی راضی، جیندی حدیث پڑھی ہے، او رسول راضی، رڄ رڄ تے آکھو چا سبحان اللہ۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آنے والا نبی۔ زندہ باد۔ نبی سئیں فرمائے، من قال لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، جئیں میں مصطفیٰ دا کلمہ پڑھے۔ سبحان اللہ۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ سبحان اللہ۔ ہر آوݨ والے سڄݨ دے اڳوں، صرف سنیاں دے اڳوں نہیں، ہر کلمہ پڑھݨ والے مسلمان بھرا دے اڳوں، مسلک توں ہٹ کے، ساݙا قرآن ہک ہے۔ یقین محکم نال ہر سڄݨ جواب ݙیوے، ساݙا قرآن۔ جیندا جیندا ذہن میݙے نال ملدا ہے، کیونکہ میں او ذہن رکھدا، میں آہدا فرقہ واریت تے لعنت ہے، او ہر وقت نبی تے درود ہی پڑھدے ہیں، خدا دی حمد رل تے کریں۔ اگر تہاݙا ماٹو میرے ماٹو نال، تہاݙا ذہن میرے ذہن نال، تہاݙی طبیعت میری طبیعت نال مل ڳئی تاں میں جناب کوں مبارک پیش کریساں۔ میݙی طبیعت ایہا ہے، چھوڑو جھڳڑا، چھوڑو فساد، چھوڑو لڑائی، چھوڑو دنگا۔ برادری دے وچ ٻہوں ساریاں دراڑاں پئے ویندن، قوم وچ دراڑاں پئے ویندن، علاقے وچ دراڑاں پئے ویندن، شادیاں، خوشیاں، غمیاں مک ویندیاں رہندن۔ ہر بات کوں سائیڈ تے ہٹا کے ہکو ذہن بݨا گھنو جو ساݙا قرآن وی ہک ہے، جیندی ذات تے نازل تھئے او عربی سلطان ہی ساݙا ہے۔ ساݙا دین الاسلام وی ہک ہے پیا، جئیں دین ݙتا ہے او رب رحمان ہی ساݙا ہک ہے۔ قل ہو اللہ احد۔ او ہک ہے۔ کلمہ ہی ہک ہے، قرآن وی ہک ہے، نماز وی ہک ہے، نماز دے اوقات وی ہک ہن۔ جھڳڑا کتھ دا ہے؟ سوچوں، سوچوں، ہر پرسنل معاملات دے وچ اساں سوچیندے ہیں، ایں چیز کوں سوچوں کہ ساکوں مسلمان بھرا کنے نفرت کیوں ہے؟ نہ کرو نفرت۔ ٻہہ ونڄو، تھوڑا جیہاں ٹیبل ٹاک کر گھنو، تھوڑا جیہاں گفتگو کر گھنو۔ اتنا ہک آکھ ݙیو، آپاں رشتہ دار ہیں، ہمسائے ہیں، بھرا ہیں۔ چھوڑ ہر بات کوں آ، اذان تھی ڳئی ہے، ڄل رلے نماز خدا دی ادا کریں۔ چھوڑ ݙے ہر بات، زندگی دا کوئی پتہ کائنی۔ عمر دراز مانگ کر لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئے دو انتظار۔ سبحان اللہ۔